يمن أنت أساس كتاب السنة تقدابها دار منهج الصلاة، منهج الصلاة شيء رسول كائنات فرموا صلى الله عليه وسلم كفرموخ من ربنا من حديث قدسي فرموخ وجبت محبتي من محبت قوتي من بر واجب ومن بر شباش شباش يا حديث شو انتحي بوز بوز مخلاي طلب مين نبي أنا فرموا من ربنا من مفعني من حبيبي يمن من رب شو فرما من وجبت محبتي من محبت قوتي من بر واجب يمس رب تيتوت أقول مياس رب دوت بیاخ وین روب چورے منا نچ میٹوٹ یکس نہ تہجد خنام نہ نماز نہ تن اب نہ کتاب التوحید پرن والے ہن نام لو ہت تہ سنہ پر رسول قائنات فرمائیں رب یسے کس سلمان از دپن والمتجالسین فی یمانی خطر سر بہوان یا بلا بہموا کیو ہے بلا اس کی پر کرتم دکا سا گئی ہو پلن صاحب اس نے جواز بول اتا ونه کت پټه هتا ڈسکس کرو از اس پټه اخ به کیمس رجا رسول الله رسول الله فرمو بیا چ سنت کوس المتزاورین فی یوس د پنچ بو چاو هم سند بوت بس مینه تر مشن کی هم ته من نشم خاندان مس د شم رشت امس کین مامله شن امس امس و چاو بوت کاز شن توحید پرس کہ سوید پرستن ستاوس سخت ترین مجادل کرنی آ اس نے سن نفر اس مسجد صفس میں غنت میں حسان چ اس نے میں سن نفر اس میں دپان چ محمد عربی کیا گو اس میں نام چ اللہ تعالی اس نے عظمت کیا گئی بو چھ ہمز بو بیکن سپٹ ول متبازرین فیا تمس چمین نون محبت واجب تمس پٹ اس اکھ کس خرچ کران چ میں پر میں اس دفعہ بہ کھاناون ہو سوٹ بہ کھاناون ہو کان چیز بس ام کی میانی محبت کی خاطر رسول رحمت فرمو رب فرمان بچس ام سی ام میون محبت چھ ام سی صاحب